هزول في الاول مرحبا يسون سلامات سيري ما كنت فغان السقيد نغالط نهضر بيان سور في الماتشوز كاكر تبع لاجاس كلا كنت ليكيب نشلف نهضر في ليكيب نشلف لو كذا دنيني امون غسينا في لا ليست بيان سور كودي تفغن tout ce qui se dit autour du match à gagner précisément في الماتش à gagner لو كذا نغال évidemment je pense que on ne peut pas mieux tomber que نغال في les déclarations بوزناد اللي هضرني ظلي داخل من une vidéo sur les réseaux sociaux du club دينا quelques points il y a une très شغال mais il y a très شغال il y a beaucoup de points mais je pense qu'on peut focaliser à 4 points qui sont essentiels des interventions ينس الحاجة نولي تواليم و اتظلم خلال شغل ça c'est sûr et certain donc كنتو ثرا لايكي ما تصابونيم غير لاشين انك شمدي لا كوتيديان نيميرو 396 مالا نبداو نهضروا في الماتش وزكاكر تربح لاجاس كالا كود ليكيب نشلف بريميرمون ما نولي الكلاسمون ليكيب نشلف نكيتي ديني غني غتبدا في لي ماتش نادان كو سوا الماتش نشلغو من العيد اي الماتش ليكيب نغيليزان سيتي دي ماتش ا نو با بيردر لامبورطون سيتي لي 3 بوين et c'était des matchs prenables نابلي c'était des matchs véritablement prenables que زمرضه تجيري زمرضه تربحها مي الماتش وزكا سي ان ماتش كومبليتومون ديفيرون سي ان ماتش ديفيسيل الماتش وارن مليح نزرع ليكيب نشلف نيمبورت كي ليكيب مثلا فيك لا جي اس كا كي تشوغال ينسن ليستوريك نا نكوني en tant que l'équipe la GSK contre l'équipe à نشلف justement c'est une équipe contre la GSK se retrouver des manis contre la GSK تشوغال تربح contre la GSK se relancer manis نولات يا 2 يا 3 ans ما دوض la GSK تزيد تخسر et après تربح on connaît l'histoire à gagner وما نولس كوساكيني ديال الكلاسمون ليكيب نشلف ونبعدنا في لا جي اس كا الكلاسمون نشلفتني 15 6 بوين فادنا في لا جي اس كا 4 بوين ميم سي لا جي اس كا 9 دي ماتش اون روتار افيك سولمون 6 بوين دي لي ريزولطا نسمع نولي لي ريزولطا نس لان دو ريزولطا راه غدينين بلي سي الماتش غيني سا فا ايتر ماتش ديفيسيل سا فا با ايتر ماتش فاسيل سي كو مالغري تو دي لي ريزولطا سندس عن 3 ديفيت عندس عن 3 ماتش نول سعني وصل لا فيكتوار مي لي ماتش نول ني لك لا فيكتوار ني سعان ان ماتش نول ا ليكستيريور كونتر ليكيب نصطيف 0-0 دي ستيف يسعان لا سول فيكتوار سكو ساكيني دي شامبيونا سي كونتر ليكيب لوسما دونك ما تخمض نول كونتر ستيف ما تخمض نول ما تربح كونتر لوسما سي لي ميور ماتش نشلف سي لي ميور ماتش ليكيب ا غيني نشلف دوبي الديبي دو سيزون ستادير خسرني ستاد دي كونتر مديه خسران كونتر شلغو من العيد مي لعبن كونتر لوسما ربحن وحنا ستيف من داير كونتر لي غروس زيكيبي كونتر لي زيكيبي قلان نورمالمون لعبن لو دو طابلو تخدم دو غرو ماتش باسكو لا موتيفاسيون ستيلي باسكو سي اون ايكيب سي دي جوار اللي فغانا دفينين كونتر لي زيكيب غيني دونك ما دناوي جي اس كا دانتيك سي اون ايكيب اللي سوم او دسو لي زيكيب غي مالغري تو دونك او دسو لي زيكيب غي لا موتيفاسيون ليكيب نشلف تسرنوا تالي اي سيرتانمون هذه باراي فيزيكمون داكشي من الماتش نسنا اللي خدمنا الماتش الكيرا كوم دابيتود كوم اون لابيتود نتنولي كونتر لي زيكيب غيني سيرتانمون كونتر ليكيب غيني نشلف داك ما نهضر كنا في لي ريزولطا ابري ما نهضر في لا كومبو اي ما نهضر في لي جوار اللي لو ميور جوار نسني ديكيتي بالجيلالي يقروحن قدر بالجيلالي يقروحن اسكو سيكي لو ميور جوار دوبي الديبي سيزون كي الدحمان ميليو اوفونسيف ان جوار بريد اكم قدر بالجيلالي دون الميم بوست يمار كان ان بوت يخمنيو باس ديسيزيف مي ما نوري لا كومبوزيسيون ديكيب سعان ريالمون عبير دي تلماس دي تلماس لا ديفونس كي تان جوار كوستو مي سعان ان اكس جوار قعدنا في لا جاسكا لو بلو ريسامون قعدنا في لا جاسكا ريسامون سي جوباغيد يمار كان اسكو سي ديجا ان بوت دونك جوباغيد اريلين je pense à 100% des matchs gagnés dans une équipe et dans un système de jeu qui est le système de jeu de toutes les équipes des championnats d'Ailleurs, un 4-5-1, voilà, une équipe compacte comme on a l'habitude de le voir, même nous contre Shalom Laïd, nous contre Rélisan, la seule différence à Yélin, c'est qu'il y a une stade d'un et donc il y a une plus frais, il y a une plus direct, plus agressif, je pense que ce serait maintenant qu'un des 18 ans, ou là Shalom Laïd,
شلغوم العيد جو بونس سيتي ميو كو غيليزان لا بيرفورمانس تاعهم شلغوم العيد باسكو ان سيرتان مومون سي د فاق سي دوغال مي غيليزان تقيم ردفير وساعه اوكين سوليسيون تفا مي ليكيب كاين شلف ما نولي تحمل رزات ما نولي اكيد سي دي جوار يكزمرن يكزمرنا دفغان يكزمرنا دالين يكزمرنا الجينين ريالمون لي لاتيرو جياسكا دونك ثورا دوغال لا كيستيون مخيراس لافاد كونطا لي زيكيب كي لافن بلوك با ذاك دينا سوايح اي سي لا سوليسيون في كاستيد سي كو ميم انت يلعب بلوك با دون ما يسولي لي لاتيروينس ما يفتح لافيس il va le payer très très cher face à des équipes qui méritent contre l'équipe Nenad et on a vu le résultat contre Mdia on a failli voir le résultat parce que nous Mdia elle a raté des occasions de la jeu va y parce que sous la latéraux il faut تقيم ضرب في الكيتش elle est poussé l'équipe adverse de face dans compte خدموا le jeu inverse et le football algérien il venait af adazod دوغ الغرض فيرا توغرض فيرا دازا il venait af شغل il venait af ليتريون على كسي تعرف ساسيس مره توغرض انطرينور الشامبيونات الجزائر هي دايني فان ما دابا كان في لا ليست دي اختار عمر سوايا حنا باللي لابسونس سيدي صالح l'absence de Haroun qui a été je pense très très maltraité depuis l'arrivée de Souaya parce que Nwali depuis les derniers matchs chaque mi-temps a des farces ce n'est pas logique un joueur qui a du talent un joueur qui crée des occasions un joueur qui a fait un super match contre l'équipe Nassaoura je vois pas Aygar يتسدو de la compo Keroum ou la Chith Medjoub ou la Chith voilà donc tout ce qui est derrière les coulisses et qui se fait autour de la liste, autour des chances et les joueurs, parce que Nerfi Denkini, je n'ai rien contre les joueurs du Sanara Jaskas Gosagi, Nawidi Lenilindi, Nawidi Lenilindi, jamais c'est un problème avec les joueurs, jamais c'est un problème avec X ou Y. Non, Nkini, et qui est un raisonnement logique, c'est le Mkhayar Ilab. Winnie Senadi Live, celui qui répond les entraînements, celui qui répond la préparation physique, celui qui est prêt, il lève. تزمر ذلك شيء يديني اظن كدا غجوه لقيت وقايلين سوف لبقيني ديريكتومون سوا ما تبغض ميسي نتبغض دوي زعما تسلمي بدار ميسي justement pas d'un joueur qui n'est pas à la hauteur déjà dans le championnat NES dans le niveau NES donc Mad Nwali Enex Wakhdamen c'est quand même une concurrence discriminatoire pour certains joueurs qui ديما نولي هارون début de saison c'est très parfait نولي les matchs qu'il a vu la Coupe d'Afrique Sidi Saleh aussi Keroum n'en parlons et voilà Madjoub il a 10 minutes pour يلعب de la compo mais va divin quand on pose la question on verra un collectif on verra Winnie en forme de la Winnie سنة دي لعبة يلعب ماشي دوي دبوغين هذا وقيت دبوغنا يلعب non je suis pas d'accord كيف شغل Guinée la Jasca c'est un effectif c'est un groupe complet ما يلهون دونا يلعبن ما يلهون دونا يلعبن après أكنتي دنيا Guinée ما تفنيو le groupe كيف شغل Guinée ça ne va pas réussir et ça va t'amener à un échec c'est tout à fait logique parce que Abalo يفنا في لا بيرفورمانس يفنا راه في سلعبوين باسكو سنات الناس يلعبوا باسكو سنات ناخرها وين يلعب راه نو يفنا في لا بيرفورمانس اي كيني دايني فانا ترى ما نوض نهضر في بوزناد وقبل نهضر في بوزناد يظل نرد بلي يورا ماناجر جينيرال نوفو بيرسونال يلينكم كريم مزياني نرد زرمتوك سنمتوك زرموك ثانوا سي فرق بالقايد فرق بالقايد ايديوغال فوالا زرموك مي اي ما يبغى ربي بري بروشامون ما نسعو الوقت ما راني ليا لاز ما تصب شويه لي طونسيون كي عادي انت لي طونسيون شعل نشعل اني زميرات نوغلا في لافير كريم مزياني réellement c'est quand même quelque chose de surprenant et c'est Varane et Karim Ziani qui au final il fera c'est une victime sérieusement il fera c'est une victime c'est une véritable victime donc après c'est les résultats nécessaires je vais pas le juger je vais pas dire quoi que ce soit sur lui voilà je n'ai rien contre lui et voilà كيني ما يخدم العالات الدينيه وما يخدم الدراسات الدينيه هذا يقيسها سي مون دروات سيتويان على كل حال على سي مون دروات سيتويان سي مون دروا ذا غيني دي لا بلاتفورم غيني فوالا لا ليبرتي ديكسبرسيون كوميم سا اكزيست مادنا وثرات نهضر في بوزناد بوزناد ديال ناد خلاص شغل
beaucoup de points. Et les 69, 64, le chiffre, on va pas parler des chiffres, du chiffre 64. Mais, on connaît une vraie et dans la déclaration NS, c'est que la dette n'est doublée. Les impôts, mais poser une question. Elle est simple, claire, nette et précise, la question est nous. Au cours 2017, après 2017, oui, la dette 64, non, tout l'IRA, ça c'est, الديفان يا اخي كلشي الا داخل لي بيلون الديفان. وقبل 2017 لانت لي دات لان لي زامبو ماشي لا دات تقول انه الفريق 2017 c'est là وقبل لا دات. Tous les clubs sont endettés. Mais la dette est des choses, il faut nous expliquer c'est quoi la dette est dans un chiffre. Oui, je suis tout à fait d'accord, il y a ce chiffre, il vient des moqueurs, oui, c'est un chiffre immense, mais le chiffre gagné, il est caractérisé par beaucoup de choses. Il y a l'apport des personnes, il y a l'apport des antiques qui sont dans le club, il y a des gens puisque c'est un les actions غادي لي دات دونك وي ما تجيري تحافظ على l'augmentation du capital تنتجرال هذاك سن لي داتني سو طافي فاسيل تما نانتا رومبورسي توت فاصون اللي داتنا قيمت نيرسي ديال لي داس جيف بيزوس هذا طفا جاسكا اللي داتنا لا قيمت والله ما خلص انت هذا القيمه تكنيد اللي دات باسكو لو سي on زرا نو سي دو فيكو ماشي قارن كوني سي دو فيكو on a vécu on زرا voilà donc et divine l'audit la deuxième chose qui est aussi importante l'augmentation et l'ouverture du capital. Et là, il faut ouvrir le capital. Mais bien sûr, ça peut être une solution pour le club, mais comment penser à ouvrir le capital d'un club qui ne dispose pas de bilan, un club qui n'a pas encore assigné ses comptes. Donc, il ne faut pas mentir aux supporters, il ne faut pas mentir aux partenaires. Pour ma part, je remercie Bouzna Didavan parce que je pense personne d'autre ne voulait parler. Donc, je le remercie pour sa présence déjà dit, hein? Parce que sinon, même ça, je pense au choix d'Adran. Mais l'ouverture du capital, ما تواخذ من لي بيلون ما هذا كي تنقار. Donc, أنا يخمن لي بيلون اسكو لي سيبورتور من كاينين راه يخمن لي بيلون هو راه يخمن لي بيلون vous êtes à la tête c'est le CSA c'est les actionnaires يخمن لي بيلون et l'ouverture du capital هذه تواخذ من l'augmentation du capital ما نهضر كيف l'ouverture du capital les bilans à من 2010 à 2022 ما تفرق mais تواخذ من 2010 à 2022 connaissez les supporters jamais ادني حاجه منهم تلاقي لونيك دوموندين ساعه 2010 à 2022 وين يبوين اخينا الناس نسمع المهم خدمتها اللي بيلوين ولا شي لان داخل وخاماكين ذاكين كذاين وتمن غير ما توخم من لي بيلوين كين وسعي غير كل شهر منه كل تمنين دوين وتم خدمتها اللي بيلون زرا شي لان داخل مثلا وقينا غير خملو ديتي 2017 2021 ادي فانا شي قلان مي 2010 تتواخدم لوديت تتواخدم اي انت تدينان انك يا كي رقم قبل لي بيرو ça c'est bien c'est magnifique تيس ثلاثة troisième chose la masse salariale ندوك بلي la masse salariale تولي مي il a un avis assez différent. En matière de maîtrise de la masse salariale, parce que aussi ce qui intéresse les supporters et justement pour qu'il n'y ait pas justement d'ambiguïté sur l'évolution de la masse salariale, nous ne sommes pas la plus grande masse salariale au niveau du championnat. Nous nous classons parmi les faibles masses salariales au même titre que des clubs moyens qui ne disposent pas de moyens financiers, contrairement à ceux qui sont nantis, qui ont des soutiens à travers des sponsors ou à travers des entreprises publiques. Je pense que nous sommes dans la moyenne. Par contre, nous entendons également ici et là que nous avons augmenté la masse salariale alors qu'il y a eu un effort fait pour réduire la masse salariale, ce qui est totalement faux quand vous réduisez. Je pense
le sujet n'est pas شحال classé de la masse salariale des championnats. T'as pas les moyens de rivaliser avec le CRB, t'as pas les moyens de rivaliser avec l'USMA par exemple de la masse salariale. Mais من وثاد غرقان. Même l'USMA تغرق. Si des joueurs 200 millions, tu vas aller nulle part. وشكون ولا تروح رحنا فينال كوب دافريك ويك. جاسكا تروح فينال كوب دافريك. تروح فينال كوب دافريك لي جوار تاغن 70 مليون تاغن 40 مليون تروح فينال دو كوب دافريك. قريب تبوي فينال دو كوب دافريك. السي ار بي 200 مليون رحنا فينال كوب دافريك. كتسمينا ستاك هذا ريزولطا سي لو ريزولطا يا اخي كي كونت لوسما ثورة يمي تبوي لي جوار تكايسن 200 250 مليون اسكا تلعب فينال دو كوب دافريك نو دونك شنو تكومباري مني كاردين ماك دينير اي غير ثاني لما السالاري اللي يتقارن موالي وين يغرفان مليح مليح خشتو سيد اول ثني طيد ثني دبلي ونرجع ردنا في لا سيتوياسيون تسميت يوسف نوفا كونسيل دادمينستراسيون ني غثيد وزرانا هذا شحال الدفن نثنين والناس الدفني دريمان الدفن انت نكوني لي ندي انت غني ذاكي انت غني ذاكي انت غني ذاكي نقارد بلي راجل كتغرق في الحال تغرق دي لا كريز فينونسيال داكور لا بروميير شوز غتخدم ما راه الصوت وتتاوض رجل راس تفكر 280 مليون ويتقرر نصوب هاد لا ماس سالاريال je n'ai pas logique sur un kiné sur ma تعيشير dans un univers parallèle بالك oui je suis tout à fait d'accord يدك mais aussi tu fais la situation كاينه وتعوض لي جوار تفكر 280 مليون وانت ماشي في يسماون دوك على المعنى يسماون يمكن ذا الشيفرني تديرونجي الشيفرني لونديتمون دو بلوس هذا نوضي ليكيب بري ما يصرح دي جوار تصحض عليها شحال يتا عليها ايوا ما تصحض كارو شحال يتا كارو تاخذ 70 مليون ايش 70 مليون ل 280 مليون قد تصوح المفصل ليكيب باش تسلافض هذيك 280 مليون دونك لا ماس سالاريال يونو جوار يسمعك تيغونفلي خمسه لي جوارات ندزنزا يسمعك تصوبون راه باسكو لا فالور صح دونك لا ماس سالاريال دو فاصون على فان كلشي تيفان تو تافي سيران فوالا انكفو لا كاتريام شوز كي ما بريفيري ديال لا ديكلاراسيون بوزناد سي لي زاكسيونير يعاونن ليكيب يغوثن افوسنسنا الجيب عاونن ليكيب ils ont aidé le club que je l'ai dit je le redis une nouvelle fois دبر محاينك اكسيونير شي ليكيب شغلي سي تا توا تجيري لو كلوب سي تا توا تروفي دي سوليوشن سي تا توا تروفي دي سبونسور سي تا توا تروفي دو لارجون سي تا توا دمت د لارجون زمير دارا زنزلي زاكسيوني لان وذا دي سنه ادخل من جهازك دايق نكون هنايا بريكوليغونس على المعنى فوالا نفغان إرغازن كي بوف سعان لي مويان ذا وين جهازك وي ما دا صور افيك اون ايدي دو شاكا بلون هدا وضو ضايدين ولاش لي سبونسور سادير كو ختيني تسكاد فضي لي سيبورتر اي نو on a vécu le mensonge plusieurs fois les joueurs عاشت plusieurs fois خاطر نكزمر غادر غنهضر في لي ديبار لي جوار نهضر في الكا باغ اكزومبل بن عبدي اللي كان لي جوار كزمرنا روحنا للسينار اللي نغتي دو شحال فردان تعاود انا بلي خير لي جوار راه يروحن على خير لي جوار ما عندنا بوكو جوار زعما نضاد روحن باسكو وتولي غير لا سوليسيون لي جوار كي خدامين الا قاتوا خلصان هو ثاني خلصان لا كريزاكي ما نسيد لي aucun sponsor qui a répondu favorablement à la GS ou avec Divkini Dreamen c'est un cas assez spécial donc زمر غادا نهضر غا في نهضر غا في اوزو نهضر غا في parce que tu as une affaire interne au club عندها c'est les documents qui vont parler ماشي ذنك et يتفرون بغارسين ça c'est une affaire بغارسين mais نكوني نهضر فين انا نكوني en tant que supporter c'est نتولي ليكيب تغرق و نتوري لا ماس سالاريال تالي نتوري لي زاكسيونير خاصك نيفغو يدي الحال سي او تروفي دي سوليسيون ماشي دي ساكينين كاري دريمن وي ثلاثه دريمن ومازال ثلاثه دريمن باسكو شاك سكوس اللي قد ثلاثه دريمن فوالا يا بوكو دوت سوجي كو جي فولو هكا قاد غالا في السنه في لي ديكلاراسيون مي بون اين كيدي اذن سلاتو راه ذاكي فين كيد نهضر ذاينين تغني دوبوي زعما دينا ما في لا كيستيون لوفرتور دو كابيتال ذاينين نهضر دوبوي بلوس دو 4 ans ما في لا كيستيون لي سالير que j'étais toujours contre les gros salaires ou jamais ناد بلي
لي غرو سالير شامبيونات دون دي كلوب يغرقن دي لي دات في كاس جوار 100 مليون مي خلصيت ذينا مقراتي زمر تخلص وي باسكو نوالين دي زياد جوار 7 مليون وي وتوا خلصنا لا سي فري on a critiqué شغل غيني on était contre شغل غيني انك جيتي بور لي جوار دخل لا غالفيليندي نيوتي دوسي تدري حقا سنا دوموندين يا ريان يا جاموك نزمر راني لي كونطر اللي ديك خدام جو في با ايتر بور وين انا نظن زع خطر كاين الحوار كذا حبيبنا نو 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 الحوار راك كيس واحد مي بون ايا كيدايني فانن جافي بريفيو سي كنت نخدم لا فيديو لو بيلون لاني 2021 مي فينالمون تنجا لماذ لو 30 لو 31 بون سي اون فيديو فدا خدمتي un petit peu global donc نرجو le 30 on a le 31 on va voir après le match غادي نشلف ازكى غادي نوالدي الديبريف اي كون دينا قيمت ديال هنا ثاني ميرث نون اي ثاني ميرث كوي لي سوتيان باسكو خلال غاشي يديت عندي ميساج يقد سوتوني تعاونون depuis assez longtemps et même dans les périodes les plus difficiles et je pense que ça fait plaisir parce que le véritable supporter et les vrais supporters de la GSK je pense qu'ils ont compris le combat ils ont compris le message et que c'est pas des gens manipulables c'est des gens qui je vois pas ils vont manipuler qui تقرا ديني تخميمه tu as le droit de pas être d'accord راك حر c'est ta liberté mais si t'es pas d'accord avec يدي تبغيض يديني راينك فكد راينك ويتسرقى مارا ويتسنسولتي فوالا فكد راينك سي لي زارغومون كي تفكر توران كاين داكي وما كي تفكر توجور avec un esprit avec voilà تخدم المخ وتخدم رانيك تخدم كان المخ فوالا ميم الفوتبول المخ تخدم ماشي تهضر الناس اللي تخدم لي غران جوار ممكن اذا كايني ارمي قدام وروح حما كون دينا قيمه ديال هنا ثاني ميرتنوان